Salam alaikum khawti, j'espère que vous allez bien. اليوم جبت لكم une vidéo تاع comment bien choisir ta chambre crous selon votre budget. Bon, يعني كيفاش راح نخيروا la chambre تاعنا على حساب le budget تاعنا. Bon, نبدأ. Premièrement, نديرو trouver un logement. نطابيو trouver un logement. نديرو accueil هادي trouver un logement dans une résidence. Après تهبطوا لتحت, vous faites rechercher un logement. واش تروحوا ديروا premièrement sélectionnez la ville تاعكم. Genre par exemple sélectionnez Poitiers. sélectionnez Poitiers. Et j'ai 49 types de logements. Poitiers, il y a 49 types de logements. Après, je te dire, genre, tu as une filtration. Tu as des logements. Par exemple, selon le budget tag. Par exemple, là, quand tu as un prix, par exemple, de 210 euros par mois. Là, quand tu as 210 euros par mois, ou là, le tahta. Bon, tu tapes 210 euros par mois. Après, je te dire. Après, qui donne genre une filtration, qui crée le budget, j'ai un 4 types. Au début, il y a 49 types de logements. Donc, le type qui donne genre un budget de 210 euros par mois, ou la ça dépend, 150, 175, etc. J'ai un 4 types de logements. عندك هادوما les 4 types de logements. عندك هادي cité Jeanne d'Arc, عندك هادي cité Marie Curie, وعندك هادي cité Rabelais, وعندك هادي cité Descartes. Après je تروح دير بون هاديك bien sûr لا كنتحوس على لا جور تحبش تنوض نتايا الصباح بكري كنت رايح تقرا جور تقد ماذا بيك تخير لا شومبر جور اون ريزيدونس قريبه لافاك تاعك. بغاف كاين اللي يحبوا يخيروا في لا فيل كاين سا ديبون. بون انا راح ندير برك au hasard. Bon, par exemple ندير هادي cité Jeanne d'Arc. كي ندير cité Jeanne d'Arc جاتني بلي كاين ان سول تيب تاع لوجمون اللي في البري هذا اللي في البودجي تاعو اقل من 210 اورو ولا يساوي 210 اورو. بون باغ اكزومبل تدخل هنايا كي تدخل واش تروح دير بريميرمون تروح تشوف لي فوتو. هادي لا ريزيدونس من برا, هادي هنا باغ اكزومبل لا شومبر كيما هادو ما حاطين شومبر وحده. بغاف تروح تشوف لي ديتاي جوغ لو ديسكريبتيف تاع هاد لي شومبر كيفاش جايين. جوغ عندك لا شومبر هادي 12 متر كاري لا سوبرفيسي تاعها فيها ان لي سامبل تكون فيها وحدك. لو لواي تاعك 173 اورو بار موا. عندك لي زيكيبمون واش فيها اون دوش فيها ان فريغو. ابري واش عندك لو ترونسبور جوغ لو ستاسيونمون عندك لي بوس ا 10 مينوت ا بيي عندك اكسيتيرا. ابري واش تروح تشوف تبازي على هادوما لي دو. عندك ديسكريبسيون تاع لا ريزيدونس و ديسكريبسيون تاع لا شومبر. La description de la résidence. La cité se situe à proximité de sciences politiques. J'ai la faculté de sciences politiques, de l'école de commerce ou l'UFR de droit. Avec le service de la cité, avec un accès à internet, avec salle TV, avec musique, avec d'autres activités. وعندك هنايا من تحت واش قالك la résidence est en visite virtuelle sur le site. Genre عندك هادي la résidence تقدر دير فيها une visite virtuelle. genre انت في دارك وتشوف كيفاش جايه la résidence هادي طبي في هاد le site www.crouspoitiers.fr etc. Après تروح descriptif تاع les chambres. عندك chambre de 2 fonctions de 9 à 15 mètres carrés équipé d'une douche individuelle et un lavabo, un lit,
un bureau, une chaise, étagère de rangement et un deuxième frigo. عندك في هاد les في هاد الحومة واش عندك le WC ou la cuisine sont collectifs وعندك في la chambre عندك bien sûr connexion internet. Bon خاوتي دوكا une fois c'est bon خيرتوا هذيك لا chambre خيرتوا la résidence تاعكم عندكم le budget لقيناه بلي 173 euros par mois. واش تروحوا ديروا تروحوا لهاد لو سيت دوك نخليه لكم في لا بار دو ديسكريبسيون. واش تروحوا ديروا تروحوا تشوفوا لاكاف هادي وشي هادي لاكاف هي كاس في فرنسا تعاون لي زيتيديون جوغ اللي عنده الكرا تاعو جوغ تعاونوا بون سون دارجون. واش تروحوا ديروا شحال دركا واش نديروا راح نشوفوا شحال هذيك لا سون دارجون اللي تعاونك بها لاكاف في اللواي تاعك. واش تروح دير بون برومييرمون كي تدخل في هذاك لو لين دوك نخليه في لا ديسكريبسيون واش دير واش تلقى تخرج لك هاد l'écran هادية تهبط دير j'ai pris connaissance des conditions de la simulation de droit aux aides de logement au logement دير commencer. après واش دير après راحت الكونيكسيون كي تروح الكونيكسيون واش نديرو نبقاو نتسناو فيها. دوكا جات لا كونيكسيون après طابي هنايا لو كود بوستال تاع الاخر تكتب بواتي تكتب باغ اكزومبل هنا بواتي كيفاش تلقى الكود تكتب لا فيل تاعك تكتب لا فيل تاعك يخرج لك الكود بوستال. تكتب كود بوستال يخرج لك ها 86000 بغاف. دركا دير كونتينيوي كي دير كونتينيوي تجيك هادية vous êtes locataire. Merci de renseigner la situation pour laquelle vous souhaitez faire une simulation. Bon, vous êtes locataire, vous êtes sous-locataire, vous résidez dans un foyer ou dans une résidence pour étudiants. Dirons un cocher étudiant. De résidence pour étudiants. Dirons continuer. Qui diront continuer. تزيد تروح la connexion. Bon, هايجا. كي نديرو دير par le CROUS. ولا هادية لي ريزيدونس بريفي سا ديبون دير لو كروس حنا درنا جون دارك جوغ بروسيدور كروس. كي ندير لو كروس تجيك هادية هنايا لازم تتبعو معايا لازم تسمعوني مليح وتفهموني. vous êtes logé عندك لو كا الاول dans une chambre étudiant une chambre rénovée ولا un studio ou là dans une nouvelle résidence grosse ou là dans un appartement ou un studio HLM loué par le grosse. Qui تدخل هاد les étudiants هاد les chambres étudiants شنو هما هاد les chambres étudiants هما les chambres اللي يجيو basique genre ان فيهم 9 هما يجيو لا سوبرفيسي تاعهم 9 متر كاري يجي فيهم لو لي تاعك ويجي فيهم لو فريغو عندك كلش كوليكتيف لا كويزين الفيسي ولا دوش تاعك كوليكتيف. عندك لي شامبر رينوفي واش هما لي شامبر genre داروا لهم رينوفاسيون كي داروا لهم رينوفاسيون واش داروا فيهم genre زادوا ان ايكيبمون باغ اكزومبل كيما لي شامبر اتيديون اللي هما نورمال بازيك فيهم ليكيبمون واحد اللي هو الفريغو كلش والباقي كامل كوليكتيف. في لي شامبر رينوفي واش عندك لو فريغو هذاك وعندك فيها genre حاجه واحده اخرى اللي هي حاجه اميليوري باغ اكزومبل لا دوش تاعك عندك باغ اكزومبل فيه في سي تاعك وحدك سا ديبون. ولا ستوديو كري ابري رينوفاسيون هادو هما لي ستوديو هما لي ستوديو تاعهم تلقى فيه كيتشينه تلقى فيه لا دوش تاعك كلش تاعك انديفيدوال. لي دون اون نوفيل ريزيدونس هادو هما لي نوفيل ريزيدونس واش هما تلقاهم باغ اكزومبل تي 1 تي 2 اكسيتيرا. و دون ان ابارتمون ان ستوديو سا ديبون عندك كان حاب تكري في ستوديو تكوشي ستوديو. بون حنا نديرو دون اون شامبر d'étudiant نطابيو كونتينيوي. بون هنايا واش جاتك rattachement fiscal. Bon, vous êtes rattaché fiscalement à vos parents. Oui, vos parents sont assujettis à l'impôt sur la fortune immobilière. Non. Après, vous êtes en activité professionnelle, sans activité. Vous êtes bénéficiaire de RSA. Non, on n'est pas bénéficier de RSA. Après, indiquez votre situation. Étudiant,
boursier, au chômage, étudiant non boursier. Bon, on n'est pas boursier, donc نحكي على اللي راح يديروا campus France. On n'est pas boursier, donc dire non boursier. Vous bénéficiez actuellement de l'allocation logement. لكن راك في فرنسا. dire oui. لكن ما راكش في فرنسا. لكن راك في فرنسا déjà وراك في الكروس. dire oui. لكن ما راكش في الكروس. لكن راك par exemple هنا في الجزائر ولا ça dépend ولا في الماروك ولا ça dépend. dire non. Bon, هنايا le salaire. Bon, dire continuer. كيف continuer parce que ما حناش des salariés. كيف هنايا déclaration de patrimoine. Bon, non, dire continuer. Bon, cliquez non, non. Bon, هنايا عندك le montant de votre aide au logement est estimé à 86 euros par mois. Genre, دوكا نفهموا بعضنا. Genre من la somme تاع 73 euros 173 euros par mois تاع le gros ترجع لك la CAF 86 euros par mois. Donc تخلص في les 3 premiers mois je pense حتى لجانفي تبدا ترامبورسيك genre من les 3 premiers mois تخلص وحدك 173 euros par mois. ابخي تولي ترجع لك لاكاف مي هادوك لي 3 موا اللي ما رجعتهم لكش لاكاف ترجعهم لك جوغ مع بعضهم لي 3. بون هنايا كملنا لا فيديو. بون على بالي بلي راح تجي كاتاستروفيك باسكو لا بروميير فوا تاعي ندير اون فيديو. بون لا كان عجبتكم ديروا لي جيم وديروا لي ابونمون بيان سور. لا كان عجبتكم لا ما عجبتكمش ما ديروليش. وما تنساوش تخليو لي كومونتير فيهم لي كيسيون تاعكم وانا بربي ان شاء الله نريبونديكم كاملين. و بون كوراج ا تو الموند. ميرسي.